قاعدنا تنين يعني حلو. اول دم احمر عين مو هدوء اسمك العاصفة فك اصبحوا لي على طريق الحلال. تعال انزل بس هذا قوي قتلني مو وانا خذني يلا ما ترم صرنا صاعدين تنانين والله احنا اوكي. السلام عليكم ورحمه الله وبركاته شباب اخباركم ان شاء الله زينين. اهلا بكم في حلقه خاصه من جود اوف وور راجناروك. راح اتكه هيك شيء يمكن العب 5-6 ساعات فقط مهام جانبيه، ولكن المهام الجانبيه راح تكون اكيد اسطوريه، قتال تنانين تحرير قنديل وذن السوالف، ونعرف معلومات ممكن عن في زوجة كريتوس. فلا تنسونا من اللايك حبايب، وراح اطلع لكم اهم المهام الجانبيه. في قتل التنانين بالحلقه اللي فاتت محجوز هنا ولازم ننقذه. We could likely reach the other side of this canyon if there was still water running through it. مهم نفتح النهر اللي قفل أودن على مدينة فريا. خلي الكائنات كلها تموت. اوكي. Another Draki. It'll eat its way through everything here. Let's track it down. تعال لك. صراهم ستة لازم أقوي لفري. أبلع. Think using the crank wheel will help? هلا شوفوا لازم نفتح النهر. هاي اودن قطع عليهم الماء والكهرباء. اودن طيب هسه ممكن نتقدم حتى نشوف الاشياء اللي ممكن حصل اللي قدام، بس عندنا هنا نروح. Wait. I have a story to tell. شنو القصه مالتك حبيبي؟ It is a tale of combat. Of a fair-haired woman doing battle with the most powerful of all gods. تقرأ. What woman? Elaborate. حلو. حتى يحكينا أكثر عن هذه القتالات. I think he knows something about mother. ممكن. Or not. Have some faith, brother. طيب. Answers could be closer than you think. لازم نساعده حتى يقول لنا القتال ويا منو. رأس شو اللي. That's for the Draki feed. Let's get ready. Won't be much time for fussing once the fighting starts. Hello. يعني هناك قتال ويا التنانين. خلاص نفعل آخر مهارتين الأتريوس. عندنا مهارة همين. خلينا نفتح مهارات الرمح. عندنا 21,000. طيب بس احنا عندنا مواجهة دامية ويا التنانين الصغار. ما أعتقد أقدر أفوز عليهم، بس خلينا نجرب حظنا. Let's go. Bloody luck. Another one. اه عندنا تنين يعني حلو. اه جميل. لا راح افوز هواي. لا هواي راح افوز. بعدين محاولات عديدة ما اقدر افوز عليهم. بعدين نرجع لهم. رجعنا المي اللي كان ساد اودن على شعب فريا. Yeah, but with the water flowing, the plants and animals will come back. I think we just healed this place. It was not my intention. For goodness sake, brother, just take the win. حلو. عادة النهر مكتمل. The water flowing and new paths open to us. I say we go for a stroll. We will search. حياة الحياة والطبيعة. لا لا. أوكي حبيبي والله التنانين. هجوم. هنختار الهجوم هذا. جمع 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 جمع. رب شي بخير. تفاحة جميل. من أصل 4. باقي 3 تفاحات حتى أطور الدم. اسكم. تعال شقيت نشقيت. في هذا يعطيني دم وين أكون؟ خلني جلده. الغوريلا جايبة وياها هيلر خاص بيها. كم شق اليوم. اليوم راح أخلص العوالم كلها من ذولا.
Uh-huh. Hey, he's still on kill! That was ours, you opportunistic sod. It went back to its perch. Let's go after it. هلا راح للمأوى مال التنين. لازم نلحق التنين. You can help us. What did you see that day? I was at the meat hall. Thor was there. He had a strange drinking companion. Some sort of creature. مخلوق. The likes of which I'd never seen. It had this barrel of meat that seemed to never go empty. What were they doing? Getting blind drunk from the looks of it. They were passing drinks around, roughly. Everyone had a temple too many. But Thor, he was by far the drunkest of any man there that day. Mimir, what do you make of this? Thor has always loved a strong drink with questionable company. But I've never heard any word of his creature companion. This isn't a lot to go on, I'm afraid. Well, we know one thing. Thor was totally drunk when the valley was destroyed. There's still much we do not know. And whether your mother was involved remains unclear. Okay. Once we approach the dragon, we will kill or be killed. لما قليل. Yes, father. لما قليل راح يقتلني التنين حبيبي. قتل التنين. روح امك لا. Come on. اوه دم احمر. مستحيل اواجه هذا التنين. دم احمر يعني حبي. بعدين نرجع لك. What was that? Did the lake just react to us destroying that crystal? It would appear. The lands of Vanaheim are certainly more alive than those in other realms. Perhaps it's glad you got rid of that crystal. Hey. Seems like the pawn still wants something. What if you threw a crystal in? أنرمي بالله. إيش راح يصير إذا رمينا كريستالة؟ درع. وينو حصلنا درع؟ صعد لفلنا الخمسة لك عاش. Whoa, it worked. Look, it gave us a gift in return. Oh, wow. That equipment will prove useful. And crystal shards. I bet we'll get a reward for any we return to the pond. That's handy. Good thing we collected all those crystals in the first place, eh? بالضبط. والمكان اللي سقط فيه هذا صاحب فيرير. هو سقط هنا يا شباب. مفروض هو هناك. أيوة ولازم ننقذه احنا. هذا البرق يدل انه هنا صارت معركة ويا ثور. في أرواح كلمناها قالت لنا مساعدنا حتى نتذكر ونحكي لك القصة كاملة. فممكن في قاتل الثور هنا. ممكن وليس أكيد. خلينا نكتشف سوية. أوكي المدرع حبيبي. أحبك والله ترى. تعال. ما انا ما اقدر اصدها. تعال حبيبي. اي نعم انا احبك بس تبلع. تبلع والله تبلع. حبيبي. What was that about? Maybe that journal he dropped could tell us more. The path of lies. Written by Yirga. Well, perhaps that's who this fella has it out for. اصدقاء هذا اللي سقط من فوق من البلم. حلو هاي الروح شو تريد؟ او لا هاي القطعة حتى تقول لنا الذكريات. اي بالله. We have brought you what you asked. Tell us what you know of that day. اليوم مال المعركة. Yes, I remember now. On the day the valley was destroyed, Thor was swinging his hammer wildly through town. Everyone was terrified. Then a fair-haired warrior stepped in his path. And a fight began. She was a brave woman. Hello, brave woman. This fair-haired warrior must have been Faye, brother. Yeah. Mom stood up to Thor. I'm not sure if Faye had bravery or bravado. Not many live to tell the tale of a fight with Thor. Faye never spoke of fighting him. Everyone has secrets.
We do not know for certain this was Fey. نشوف الأرواح شو تقول لنا أو نشوف البرق ما أدري. هلا لازم نجمعهن ونوديه للبركات طينا دروع وأشياء. حلو. أوكي. متى تاني؟ She will be back. Huntress is clinging to worship Scathi, but they kill just to kill. She would have never wanted that. No. There is purpose here, even if we do not see it. ما ادري ليش هربت. نص دمها وهربت. Okay. By gods, what was that? Tremors. From the earth. Or something else. I never heard of tremors in Vanaheim. Something is causing this. هذا المخلوق اللي كان قاعد ويا ثور ويشرب. داي الكعب اصبر. اصبر بس اصبر شق القاع كلها شق. نحصل. حلو قرن. الغضب بعد يتطور. بعد 3 قرون داي الكعبة. وانا ما مستكشف ولا عالم. حلو. The tremors. They come from beyond that gate. Let's find a way around. حلو لازم نبحث عن طريق نروح على صوت. اوكي. No. A different one. ما اقدر اواجه هيتني الان. اوكي كسر هذي. اوكي هرب. Another dragon. Got rid of it for now. We better hunt it down or it'll be back. ما خالي بس خليه. خليه نجمع شغلات بعدين نواجههم. اثنين عندنا تنينين حاليا نواجههم لازم. شاهد. Really mad when Freya left him to do all this. Odin was never going to stop. That's why he sent Thor here. Okay. And what of Fey? Did she challenge Thor? Challenge Odin? Who knows? But the truth is waiting for us, brother. جمع القطع لهاي الأرواح حتى نعرف في قاتلت هنا ثور ولا أو شنو الأحداث اللي صارت. أوكي. راح نواجه شيء ضخم صح؟ Quiet all of a sudden. يعني مو هالهدوء. اسبق العاصفة. فك الجر. لا الكعب اصبر. هدوء يسبق العاصفة يا عيني. يعني انت مبلش باصعب منطقة شنو هالعقل اللي عندك ما ادري. اوكي. تعال تعال هلا هلا تعال افضل وسيله للدفاع هي الهجوم. ايوه تعال. ما اقدر اصل يا حبيبي. ما اقدر اصلها. تعال لا ها
نصير دمك قليل يصير قوي. ها بقالك شوي تعال تعال. مات؟ ابلع ابلع لك ابلع. لا مت مت مت. قتل تنين درالك. حلو يا عدنا تنينين من هذا. We should have anticipated such a beast in this valley. Well, always expect the unexpected, right? I just hope this means an end to all the shaking. ما أعتقد هاي النهاية. By the time we're done in this valley, it won't be such a bad place to settle down. طيب. We should see if there are other dragons to hunt out in the crater. If we're gonna be, you know, healing the realm. Yep. Okay. سن التنين وأشياء هاي أعتقد لا نصنع بها أشياء جميلة تعطيني شيء بخير. مقبل دار الدفاع تجينا حيوية بس مستوى يزيد زين نقدر نقول المقبل. طيب بس خلصنا جهة اليمين كلها أعتقد باقينا جهة اليسار. Let's go and نستكشف. خلينا نشوف هذا التحدي هرب نقدر نسوي. ما اتوقع حبيبي ما اتوقع نهائيا يا عمري. ما اتوقع ابدا يا قلبي. تعال تعال اطلع اول واحد. استريح بقال احمر. ما بقى على شيء ما بقى على شيء ما بقى على شيء. تعال حد صعب ممكن مو علي يا حبيبي. جو يا رب شيء قوي. عظمة سبيكة اعتقد هاي للتصنيع. ياب مكتوب للتصنيع. هاي عندنا ارث همين نبيعه. مكان كنز هذا حلو. ايوه لك عاش. حلو شوف ناس نشي ورانا. واو سيمز يوسفول. فك البرق واللي يا وليد. اوه الكعبة المبيض. خلينا نرق التميم اصبر. خلاص حاليا انا راح اعتمد هذا الدرع شباب اللي حصلناه من البركة وراح ارقيه. هاي الواقيات مالته ما راح اصنعها. اوكي خلينا نطور التميمة بها سحر زيادة. اوكي هاي اقدر اصنع شيء اكيد ضرر تجهيز بس نقدر نصنع. ضرر ضرر حبه كله ضرر صنع. الرمح عم ضرر. Let's go. نرجع هناك نشوف شكو هناك موجود لازم تنيني حتى نشوفه. Hey careful brother, we go down there and we're asking for a fight. That Dreki won't take kindly to us just passing through. We fought Valkyrie. How bad could another Dreki be? والله خلينا نشوف نقدر نفوز عليه ولا لا. Let's go. والله ممكن نفوز عليها. لا ما اتفقنا نصير الدنيا ضربة. الو لا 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 هذه لا هذي لا هذي لا هذي. اوكي صديته اهرب. هاي هذي هذي همين. تعال
ورطك التوجيه طربتني. سم الله يسمك. تبلع حبيبي تبلع تبلع. تعال تعال تبلع. دارة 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 دارة. أيوة تبلع. أيوة اذبحوا لي على الطريق الحلال. أيوة واحد له هيد شوت. كفو خاطيري. You know, I really miss the nice dragons from Midgard. في وسط الليل سن التنين أربع حصنا. طيب أخبرنا القصة. إيه a battle unlike anything I've ever seen. I remember a great clash of metal in the sunlight. Thor he wielded his hammer, but it was matched by a remarkable axe. This axe, did it belong to a fair-haired warrior? Yes, that's the one. She brandished that axe with exacting precision. Strength. Never has there been a weapon to match Mjolnir, but with that axe and that warrior, Thor was in for the fight of his life. Hello, hey, I'm here, Janet. It was Faye who fought Thor in this valley. It was more than just a fight. It sounds like Mom was beating Thor. Yep. It seems there is much I never knew about her. Mm. And now she is gone. Maybe our story here isn't finished. لازم نكمل. حلو. تجمع لي هذا حبيبي. Found something else for the cleansing pond, eh? Yep. Hey. Let's go, صندوق. حارس. لا لا من هذا الحارس؟ اصبروا وين الحارس؟ وراي. اوكي اعطي وقت. روب روب اعطي الدئاب. اعطي هادي اعطي هذا وياها. فجر اهرب اهرب. هاك هادي هاك هادي. لا سريع احرقك والله احرقك. تعال عدل هادي سريع. تعال حبيبي تعال يا عمري يا قلبي. ايوه be carrying some writing. Grab it, would you? ناخذ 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 ناخذ. راح نواجهك. تعال انزل بس كن قوي. ممكن نواجهه بس مو اكيد نقدر له. هاي كم ضربة يضرب هذا؟ تعال بلا اهرب اهرب فرق الارض. لا هذا حبيبي افجر هذي طار. اوكي حلو لازم اضربه اول ما يجي. ابدا عليك. ايوه حقر حقر حقر. بعد شويه هذا هذه
لا سريع شوية. لا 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 كفو احرق اهرب. اوكي راح يطير. حلو عالي. ابلع هذا حبيبي. وقع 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 وقع. ابلع هذا همين. ابلع هذه. ابلع هذا حبيبي. سريع. تعال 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 تعال. ايوه الله شوكك ابدا سريع. لا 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 ما حيجي. لازم ما سجل. ما بقى له شيء. هو تعال تعال اكيد جيب لي اياه. مربع كفو. اساطير كفو. يب. دبس الزيه. حلو راح نلقى هذا اللي حمانا بالحلقه اللي فاتت او ضحى بروحه على مودنا. ترقيه سلاح للانصال. لا والله الفأس. حلو معز السحر. تزعل اشتباك. حلو ان السحر قوي. جميل نشوف التحدي بدربنا. هاي اللي يريدها شو اسمه الافعى راح نصيدها. بس هذا السنجاب يحتاج هنا. والله ما ادري. Boss have you spying on us? No, that wasn't our intention. You must believe me. I am here solely to serve as a guide, but only if you want. It's standard procedure. Well, you can rest easy. We'll get these back to Ratatoska. Thank you. And again, sorry if I offended you. I promise I'll be more helpful next time. يلا دابل. Jumpy little fellow, huh? Yep. أعتقد كافي. هواية قاتلنا على موده. قتلنا هذا التنين الكبير. قتلنا هذا التنين هسه اللي قتلناه. Over here. هياته. يا مرحبا. دلل. You saved us back on the boat. بالضبط. Right, father? It was foolish. كانت حماقة. I'd appreciate it. There's a mystic gateway nearby, but I have no stone for it. We do. أرسل برجر. أوكي. How'd you do it? I rolled. تتحرش. Talk later. نلتقي لاحقاً. أوكي تعال تعال خلي رجعك. I have no need for this. Maybe I'll see you back at the camp. شنطاني. Under different circumstances, one hopes. Okay, let's go. هذا طبعاً هذا من الرحالة نفسهم اللي كنت أجلدهم قبل شوية. بس هذا مهتدي شوية. يب مثل ما قلت لكم شباب. يلا خلينا نكمل مشوارنا. طيب بس عندي راح يصير ماكس. طيب لا والله يا ماكس حبيبي. مستوى 9 ماكس. حلو ورنا مستوى اعلى. ليتس جو. كانوا في المنطقة نكتشفها اللي هو هذا. Good find. Might justify a quick visit to the cleansing pool. طيب طيب ممكن نزورها بعدين بس. You've got plenty of those crystals. Could we visit the cleansing pool? طيب لا تلح ميمير. تعالنا. ايه شنو هذا؟ اه. والله قوي هذا. غضب. خلينا نسكول هنا نسوي مستوى 3.
حلو والله تاخذ هواي هذا الغضب الاصلي. حلو قدرت امكسهن. طيب خلينا ناخذ السخط حتى نقدر نواجه هذا البغيض. نحتاج ان نكون قوي. الله ذهبي. حلو كان صار قوي. اخر ضربة خذ حسن. بدل سلاح استخدم مهاراته. وين الرمح؟ عن قانطينة. اهرب. هاجم. ابلع لك. لا شنطينا بالله. هذا يعطينا شي قوي. بغيض طبعا نشقهم شق مو بس نغلقها. ما ينطون يعني. اوكي لا ينطون. والله ما ينطون. مو قوي اصلا. Amir, did you know Garm? Why was he locked up to begin with? Ah, Hell's feral sentinel. Well, believe it or not, Midgard was once bigger. Until Garm, then just a wee pup, got peckish. He ate Midgard? Only a few mountain ranges. And the fifth season that comes after winter but before spring. And a word for the feeling when you get so hungry, you stop being hungry. You're messing with me. I would never... لا الكعبة أكل جبال كارم. أحرق للبركة والله. طيب You've got plenty of those crystals. Should we visit the cleansing pool? هذا تحدي جو عمي. أعتقد تحدي إيزي. هي هاي أفعى. طيب يريد هالسنجاب حتى يربيهن مدري ليش. You did it, Master Kratos! A spectacular job! Keep it up and you'll become an expert in no time! Okay, I can't tell if he was patronizing or if that was just plain sad. Both. Okay. اجمع ستة حتى اقدر اطور هذا الرمح. شيبي خير يا رب. تفاحة حلو. جمعت اثنين من اصل اربعة بعد الاثنين وطور الدم. باقي عندنا تنين اللي مستواه احمر اللي كتلنا وباقي اثنين ذني التماسيح بس ونكون ختمناها. الحماية حلو. ان شاء الله هذه المرة تعطيني شي قوي. Let's go. ملحقات نصل. اوكي اهم شيء ترفع المستوى. So, Mimir, how did they capture Garm in the first place? That was Tyr's doing. He lured the beast somewhere safe and kept it distracted by lending his own arm to be gently chewed. Once the chains were on and the gate to Helheim was opened, Garm bit Tyr's arm clean off in retribution. But Tyr's not missing an arm. Well, it grew back, eventually. He is a very resourceful god, after all. شي رجعت ذراعة نمت لاي الكعبة. شي تنين. كيف نستدرج التنين لهنا؟ حلو. قد نجيب هاي الحيوانات ونحصرهم داخل.
والله ايوه لا خلينا نشوف ايه صارت واحد ثاني طيب سان حصلت واحد والله خلينا نرفع يمكن نقدر نجيب التنين والله جو التنين Let us return to the dragon's den. Okay. سوينا الفخ هسه نرجع نصعد نشوفه. المهم الطريقة مال الفخ عجبتني بس ليش هيجي اي كبير. Do not. Okay. هذا قوي. تعال. تمشي شوية قوي أخرج أخرج طه المنطقة طلعت عندي واحدة تعان تعان رب أعطي هذي أعطي هذي فعل هاي فعل هاي أعطي هذي غيرت الكاميرا بطلت Take it off, man! You've got this! Okay, Hardy. Okay, Hardy. I'm going اهرب اهرب عنده وحده غضب تعالي هي هذه ابلع ابلع لك اوه خلصنا دن التنانين لم يمت جائعا سوينا لفخ يب And with that, we've now taken down about half the dragons in this crater as well. Huh. I can hear the birds. They're rooting for us. Not to shed jana. Look, gosh. ما استاهل التشجيعان يعني. مخلب. أعتقد هاي المخالب تفيدنا أصنع سلاح كارثي. سن ومخالب حلو. غلط مني. أرجع لهم هسة ولكن. أنا ما عندي غضب لكن بلكت من قوية الدرع والفأس استطيع اواجههم هسه مشكلهم اثنين اوكي ليتس جو اطلعوا اطلعوا لي هذا صار اصفر هذا صار احمر كان بنفسجي حلو ما راح يروح راح يواجهنا الأحمر طيب ولا حاي حبيبي هذا الأحمر فلش وجهك والله فلش وجهك أنا والله بس ما هايب تعال هايب لحا تعال والله دمشت قوي هرب
هرب. تعال هبلة سريع هبلة هبلة صديتها هم صديت. تعال بلعب انت هذا تقتلوني مو هبلة. هذا واحد انزل لي لك انزل لي انزل لي 1 في 1 مرة. تعال انزل لي تعال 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 اطلع لي تعال اطلع تعال اطلع تعال تعال وانا القوتك اذا كنت مرح اقدر عليك شقك شق والله صدها ما رح اقدر اصدها لا والله اقدر والله هي اقدر. تعال تنزل تعال وين راح يطلع نفس المكان طالي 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 خلك لا هبلا ما يدفع نشك هذا يجف نشك ما يصير تعال تقتلني مو تمام اليوم نتغدى عليك بلا يوم نتعشى بيك تعال سريع سريع حبيبي يلا. The dam unblocked. The voracious Dreki dead. I say this jungle is well on its way back to its original glory. Hello. شكم شق. باقى التنين الكبير. أسنان تنين هو يحصلنا. حلو. ما أدري هل أقدر أقتله حاليا؟ ما أعتقد. المشكلة هم رحت له بدون غضب. ما عندي غضب. أنا فقير تنين محترم أنت. إن شاء الله يكون مستواها بلش يقرب من مستواي. قوي والله بس يلا حاول سهلة على اللي نقدر أنا ما أقدر أصدها ما أقدر أصدها أهرب أوكي وين أخذني؟ أوكي بلعة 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 ما أدري وين أخذني أوكي أي أخذني أخذني جولة حول العالم تعال بلعة لا اهرب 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 هدني لك هدني هدني تعال تعال حلو صديتها اخرب اوكي بالخيار فعل هاي خاصية اعطي واحدة من هاي يا رب
ما بقى له شيء والله حرام يقتلني. اهرب ماذا فعل الغضب اخر لك عاشوني لكي لكي تعال ايه اتريوس اتريوس يلا تعال انتي سهام انتي سهام تفجره مقع شقك شق قوى علي لك انت تهلم اول I can hear the animals. They're relieved. Maybe they'll come out of hiding. Hello. There can't be many more dragons left now. Then what are we waiting for? أكل الجثث. إيه هذا اللي باقي من عندنا الغول. كلب. بقينا مهمتين. مهمة هنا أنا. ومهمة هنا. أنا رايحين على روحكم مو علي. والله شك شن شك. اقتل اكل الارواح اقتل ليش لا كل شوية رسبنه اجدكم ورسبنه اوكي اكل الارواح هذا لازم يقتله طيب طيب الو ابدا ايوه تعال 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 ليتس جو طا وحده عطى عطى جميل تعبتنا كفتح لك تعالي ابلع هذي تعال دمجة شوية بعدين نصعد فوقه ابلع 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 اخر نقطة ليش ما قال شيء يلا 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 ابلع هذي حبيبي ابلع هاي يلا مات يلا يلا هي المهمة الجانبية It is over. سهلام Maybe now life in this valley can flourish again. Okay. Shazvari would be happy we killed another one at least. And why? The dwarf who put his soul into a ring. That's right. Okay. He created the soul eater. Whatever happened to the annoying bugger anyway? I lent him to Sindri and he said he lost him. Lost him. كذاب. Three legendary weapons. Do you have a favorite, father? No. They are tools for specific tasks. A preference would be meaningless. I like the axe. تفضل الفأس. I too like the axe. أنا أيضا. هاي اللي اختفت القاتلناها واختفت من وين راحت؟ تميمة هميا. عصير. هذا المكان اللي قلت لكم بعدين نوصله بالفيلم لازم اوه الملك another berserker gravestone اي هذا قول الملك اللي واجهناه بالحلقة من سوينا الرمح يصير هيك جليد وبداخله ملك هاي الكعبة ما اعتقد اقدر اسويها بس خلينا نجرب اقتل التنانين ما اقدر اقتل هذا جرب حظنا لا والله ما اقدر حبيبي لا لا عنده درع هاي الكعبة هذا فعليا اقوى من الباكري تتحبي لا ما اقدر افوز هذا حاليا لازم اصنع دروع وبعدين ارجع له مهمتنا هنا أنا. أعتقد منه هو مهمتنا باقية تنين السماوات المحترقة أهزم الطاغية الرماد لا يا الكعبة أوه سريع حبيبي شو اللي ذاك هو التنين
أي. ما قدر صد الناس نار شو تريد الصدمة؟ okay. ايش في الداخل؟ بلا حبيب والله تعالوا يلا ما ترى اي ولعت اي حبيب. اوكي نختل بهاي الزاوية. Good idea. Hey, how are you? Here's your hourglass. My son. Thank you. Now I can leave for full. A question first, brother. You wanted to make this valley your home. What stopped you? I remember this valley. It was. Was it a crater like you see now? No. But the town was in shambles. Shattered glass. There was no hope to be made. Did you see what caused the destruction? A battle. Thor. They tore through the town. The rage between them was terrifying. Okay. Thor was enraged. I'm not surprised. No. المحاربة. The warrior. She was furious and fought like it. يعني فاي. Thor was drunk. Sloppy. My God, that's something else. غضب. Rage. It was out of control. I saw her fury with every swing of her axe. I am so battled. Destroyed this land. Yeah, يعني هي اللي. These stories, I have known Faye's anger, but never to this extent. We hello. Hide the parts we're ashamed of, brother. Hmm. Mom must have hated Thor for what he did to the giants. Maybe that's why she did what she did. She took part in the destruction of this valley. That would take a rage I thought her incapable of. Perhaps you and Faye had more in common than you thought. We both had secrets. That kind of anger. I never saw Faye in that light. Even the brightest among us carry darkness, brother. And Faye, هي شقة المدينة الوادي هذا على قولته. نور غضبها حلو مكان جديد تنين هذا لازم نجلده اكيد ننزل هاي بعدين نحتاجها هاي ما الصندوق صح يا شنو هاي عادة نفسها جتي تعالي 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 لا هذا غضب ابدع هاي ابدع هاي لا هذا غضب لا هذا غضب له لفت. Again? A tactical retreat. Why? I think I know who this huntress is, brother. منو؟ The Aesir called her the Untamed Fury. Why did they call her that? Vanir refugees, families, hid in this jungle to escape the Aesir. Einherjar Yar searched, but it was the Untamed Fury who found them, picking them off night after night until they were all dead. They chose the wrong jungle. And her retreat is strategic. Hello. Aywa. Jaram Suya. Let's go. Qaran. Aqili. اثنين. اثنين للتفاحة واثنين للقرن ونطور الدم والغضب. جميل. تنين من هذا. تنين هنا. تنين هنا صح؟
يب تنين هنا أنا. بس مو هواي والله. مو هواي قوي. تعال. تعال. مو كان دمه ما ينقص لو أنا غلطان. يعني أنا المفروض كاتله بس دمه ما ينقص. يمكن لازم بسلاح معين. أنا وقعها. ها ما أقدر وقعها. تعال وينك تعال. أقول لازم بس بالرمح شنو. تعال وينه؟ تعال تعال لا حالك تعال تعال هاي لازم نفجر هذه تعال تعال ايوه تعال لا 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 انا راح تعال ابلع حال حبيبي هرب اين عليك كان وين تريد تروح راح هنا من انفجر هاي من ياجهة كيها بعدها لازم نقتل دولة لا يا الكعبة شنو هاي ترى ما يصير شو والله العظيم تعال بس خلا خدم انا فجرها تعال تعال اعطي واحدة غضب تعال لا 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 قوم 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 ايوه على القوة اهرب انا دمج زيادة اوكي تعال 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 اعطيه فك حلقة ايوه يلا تريوس ايوه اكيد صرنا صاعدين تنانين والله انا ابلع عليك دراجون سلاير يو ار بالضبط انت رايت ا بويم اباوت يو دو نوت ذا انيمالز اي كان هير ذم ذي سيد اي واز ذا لاست اوف ذا دراجونز يو ديد ات اخذتني حلو يو شور ديد ها عاش خلصنا كل التنانين اعتقد شباب سلام فريا المفقود ليتس جو خلينا نروح عليها شباب كان المفروض اجي انا وفريا هنا بس قبل ما كنت احب اطول عليكم كملت نص المهمة وعفت الباقي بس حاليا راح نكمل انا وتريوس ليتس جو اذا قدرنا نكمل الدرع الاسطوري نخلي لون ده اللي ويا بروك هاي الحدادة الصغيرة خليها تسوي لنا الدرع الاسطوري صح حلو باقي الوحدة وطار الدم جميل
ولكن المصيبة هنا شباب، هنا اكو سحر لازم تكون فريه معايا حتى اقدر عبر هاي البوابة. ناكو شباب، وصلنا لنهاية الحلقة، تنسون لايك واشتراك، وانتظرونا في حلقة جديدة نكمل باقي العوالم ونجلد الوحوش اللي بيها ونحصل اشياء اسطورية. سلام.